رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر تساں ویو تکن لگے ہو کہ بہت تیزی نال کم ہوئی رہیا ہے اور سامان جڑا ہے کرین نی مدد نال لان لگے ہیں اور اس کی لے کے جائی رہے ہیں بیس والی سائیڈ پر، اور جڑا شٹرنگ نا پروسیس ہے وہ کنٹینیو ہے اور انہاں نی پوری کوشش ہے کہ اج رات تک جڑا ہے وہ شٹرنگ پروسیس کمپلیٹ ہوئی جاوے اور جڑا فرسٹ سٹیپ ہے اس نے واسطے اس کی تیار کیتا جائے اور پھر اس نے اندر کنکریٹ پروسیس ہوسی انشاءاللہ۔ می ہن ترنے نی جاچ کونی، نہیں تاں میں آپو آئی جاواں۔ کتنی مشکل وچ پھسے ہوئے۔ اے پہلے نہیں تکیا جس لے پانی کول سی؟ اگلے سال اتھا پانی تھوڑا تھوڑا آیا سی۔ ہاں۔ آن کے مڑی گیا سی۔ صحیح ہے۔ تے ترے چار دن کھلتا رہیا پانی۔ ہاں۔ کوئی نہیں چڑھیا۔ ٹھیک ہے۔ میں آخیا نہیں چڑھن لگا۔ ٹھیک ہے۔ جیڑی کل بارش ہوئی ہے نا۔ کل بارشاں نال زیادہ ہویا نا۔ اے پانی آ گیا ہے۔ دروازے کھولے ہوئے نے۔ نہ، نہ، اے جھوٹ ہے، کوئی دروازے نہیں کھولے، اے جھوٹ ہے۔ بالکل دروازے نہیں کھولے اجے، بس وہ نارمل پانی جانا، کیونکہ او ادھروں دروازے کھولی کے تے پانی کدھر کھڑا نا، او ادھر اگے کراچی تکر سیلاب آیا ہے۔ اے تساں کی کسے غلط بایا نا، تاں تساں وی اس بندے نی گلا پہ یقین کیتا، تاں تکو نا اج ٹینشن ہی پئی گئے ہن۔ ہاں، خیریت نال جڑا ہے، اے جڑا ہے سامان کوئی آسانی نال نکلنا تاں ٹھیک ہے، نہیں تاں چھوڑی دیو باقی جڑا۔ میں اکثر ولاگ وچ اے چیز آخنا ہونا کہ کدے وی جڑی غلط انفارمیشن ہے نا، او نہیں تساں کی دینی چاہینی، اسپیشلی سوشل میڈیا پر جڑی ہے نا، او نہیں دینی چاہینی۔ اس نی وجہ تو جڑا میں کتنے زیادہ پرابلم ہونے، صرف ایک غلط انفارمیشن دینے نی وجہ تو۔ تے میں سے تساں سنیاں نا انکل ہوراں نیاں گلاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 8 ستمبر 2025 اور سوار نا دن۔ اج نے ولاگ تساں دساں رٹھوعہ ہریام برج نی ٹاپ آلی سائیڈ پر کیا صورتحال ہے کمے نی یا شٹرنگ پروسیس ہے، او کتھا تک پہنچیا ہوا ہے، کیاں کہ پرسوں جڑا او چھٹی سی عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم نے سلسلے چ، اور کل تساں کی پتہ ہے کہ بارش رہی ہے، اور اج جناب تساں کی دسنے آں کہ شٹرنگ نا کم کتھا تک پہنچیا اور کدوں جڑا ہے او کنکریٹ پئی جاسی میرپور والی سائیڈ پر فرسٹ سٹیپ وچ۔ تے اچھو ہن لے کے جلنے آں تساں کی ٹاپ والی سائیڈ، اور پھر واپسی پر انشاءاللہ تساں کی جڑا منگلا ڈیم نا اج نا لیول کیا ہے اور منگلا ڈیم نی اج نی تازہ ترین جڑی صورتحال ہے نا، او تساں نال شیئر کرساں۔ اگر ماڑے چینل پر نویں ہو تو ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تو ویلکم آنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ ویلکم بیک آخنا تساں کی رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور 2 دن بعد اج تساں ویو تکن لگے ہو رٹھوعہ ہریام برج نا۔ جس طرح کہ کل تا بارش جڑی ہے نا، وہ بہت زیادہ طوفانی بارش سی، اور کل تساں کی میں دسیا سی کہ ٹاپ والی سائیڈ پر کم نہیں ہوئی رہیا، اور ہن اج تکن لگے تساں کہ لیبر جناب کم کری رہی ہے، اور انشاءاللہ اج انہاں نا پورا پروگرام ہے کہ جڑی شٹرنگ جڑی ہے وہ مکمل ہوئی جائے ٹاپ والی سائیڈ پر، اور کل جڑا ہے ہوئی سکنا کہ اس سائیڈ پر بھی فرسٹ سٹیپ وچ جڑا کنکریٹ وہ مکمل ہوئی جاسی، اور سائیڈاں پر تساں تکن لگے ہو سامنے کہ پوری لائن جڑی ہے نا دوواں سائیڈاں پر ادھر شٹرنگ جڑی ہے مکمل کر چھوڑی ہے، اور کارنر جڑا بندے کم کرن لگے ہن، اور سائیڈاں جڑیاں ہن، اس نے اپر بھی کم ہون لگے ہوا ہے۔ سامنے تساں تکن لگے ہو کہ دوئے سائیڈاں جڑیاں نا، جڑیاں سلوپاں بنائیاں سن، جس طرح اسلام گڑھ سائیڈ پر تساں تکیا سی، دوواں سائیڈاں پر جڑیاں سٹیل پلیٹاں نا لائی چھوڑیاں، اور اینڈ پر سامنے تساں تکن لگے ہو کہ بیس والی سائیڈ پر باہروں جڑا وا وہ بھی شٹرنگ لائی چھوڑی ہے، اور سائیڈاں پر شٹرنگ لائی چھوڑی ہے، اور انشاءاللہ جس لے اس نے اندر کنکریٹ پروسیس مکمل ہوئی جاسی، اور اس تو بعد انشاءاللہ نیکسٹ سٹیپ وچ جڑا نا ٹاپ پر جڑا وا وہ شٹرنگ لاسن اسے طرح، اور پھر اس نے اندر کنکریٹ پڑسن۔ سامنے تساں تکن لگے ہو بڑا بیم، اور اس ایریا کی بڑا ایک مین کردار ہے اس نا، اور اس دوواں جڑی بیس پہلے بنتی سی اس کی اور اگلے حصے کی اس کنیکٹ کیتا ہوا ہے، اور اس کی چوڑائی تساں تکن لگے ہو نا اے بالکل اس لیول اپر ہے جیہڑی اس نی لیول نی چڑھائی ہے، اور اے دوئے سائیڈاں جیہڑیاں جوڑی کے تے انشاءاللہ اتھوں اسی مکمل کرسن۔ اور سامنے تساں تکن لگے ہو کہ کرین ہے جیہڑی او کڈن لگی ہے سامان، ٹرالی نے ذریعے سامان آیا ہوا ہے۔ اور جتنا بھی سامان ٹاپ والی سائیڈ اپروں بیس اپر جائی رہیا ہوا ہے، او سارا کرین نی مدد نال جائی رہیا ہوا ہے۔ اور اج انشاءاللہ پوری امید ہے کہ اگر موسم خراب نہ ہویا شام تک، تے اج جیہڑا ہے او مکمل کر چھوڑسن جتنا بھی شٹرنگ پروسیس ہے۔ اور کل انشاءاللہ تساں کی میرپور سائیڈ نی ٹاپ اپروں تساں کی دساں کنکریٹ پروسیس۔ بڑا خوبصورت جا ویو تکن لگے ہو تساں رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپروں۔ اور تساں کی ڈیلی جیہڑا وا او میں اپڈیٹ کوشش ہونی ہے ماڑی کہ دیاں، لیکن پرسوں جیہڑا وا او چھٹی سی عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے سلسلے چ، اور کل جیہڑا وا بارش سی، بیس آلی سائیڈ اپر آئے ساں، لیکن جسلے رابطہ کیتا تے پتہ چلیا کہ بارش جیہڑی ہے بہت زیادہ تیز ہے، اور سائیڈاں پر تساں کی پتہ نا کہ کم کرن لگے، اس نی باہر آلی سائیڈ اپروں وی، اور اتھوں جیہڑا نا اسی کیپچر کرنا وی تھوڑا مشکل ہے، کیونکہ سائیڈ اپروں جیہڑا نا انہاں بیس بنائی ہے اور اس نے اپر فولڈنگ لائی ہے، تے اس نے اپر بندے جیہڑے نا سائیڈاں پر پلیٹاں لانے پے۔ تکن لگے ساں اندر وی، میں تساں کی اس نی دسیا سی، اور تکن لگے ساں اندر آلی سائیڈ اپروں وی، کیونکہ بیس وچ جیہڑا وا پہلے کنکریٹ پیسی اور اے سارا ایریا جیہڑا اس کی فائنل کرسن۔ ٹاپ اپروں اساں سارا ویو تکیا ہوا ہے۔ اچھا، ہن تساں کی لے کے جلنے آں منگلا ڈیم نے اندر اور تساں کی صورتحال دسنے آں کہ اج پانی نا کیا لیول ہے۔ جی جناب، ہن میں آئی گیا واں منگلا ڈیم نے اندر، اور ادھر تساں تکن لگے ویو کہ پانی جیہڑا کافی تیزی نال جائی رہیا ہے بالکل اینڈ آلی سائیڈ اپر۔ اور اج نا جیہڑا لیول ہے او 1232.5 سی صبح 6 بجے، اور اس لے جیہڑا نا 1233 اپر پانی پہنچنے لگ گیا کہ کافی زیادہ پانی جیہڑا او گزشتہ جیہڑیاں بارشاں ہوئیاں، کل وی کافی بارش ہوئی ہے، پورا دن بارش رہی ہے اور پرسوں وی، تے پانی جیہڑا نا کافی تیزی نال آئی رہیا ہے۔ اے سامنے تساں تکن لگے ہو جیہڑی مسجد ہے، اے او جگہ ہے، پودا تساں تکیا ہوسی، اور مسجد نے صرف مینار جیہڑے نا او رہی گئے نے، باقی ساری مسجد جیہڑی ہے اور اس نے نال جیہڑا قبرستان سی او ڈبی گیا ہوا ہے۔ اس مسجد نے دو ولاگ تساں کی میں دسے سن، اور اج جیہڑا نا بالکل اس نا نشان جیہڑا نا ہن ختم ہونے آلا ہے۔ اور اس سائیڈ اپر تساں ویو تکنے پے ہونے رٹھوعہ ہریام برج نا۔ آخری دوئے پلر جیہڑے کٹنگ ہوئی ہے نا جنہاں نی، او پتہ چلا کہ بالکل پانیاں نے اندر آئی گئے نے، اور جیہڑا لوہے نا جالا بنتے بس اوہے باہر نظر اچھنا ہوئے۔ باقی پلر تساں تکی سکنے ہو کہ کتنا زیادہ پانیاں نے اندر لے گئے نے، اور بالکل مائنر جے جیہڑے پلر ہیں نا، او ہن نظر آئی رہے نے پانیاں چوں باہر۔ اور جیہڑے آخری دو پلر دوواں سائیڈاں نے سن، او تاں بالکل تھوڑے تھوڑے انہاں نے نشان جیہڑے نے او باہر رہی گئے نے۔ اور باقی جیہڑا لوہے نا جالا بنتے ہوئے آخری بیم نے اوپر، جیہڑا تساں میں سے ہن ٹاپ والی سائیڈ پر تکی کا آئے ہو، اس نا جیہڑا شٹرنگ پروسیس تکیا ہوا اج۔ اور انشاءاللہ کل میرپور سائیڈ پر بھی فرسٹ سٹیپ وچ بیم جیہڑا ہوا اس نے بیس وچ کنکریٹ پیسی، جس طرح اسلام گڑھ سائیڈ پر تساں کنکریٹ پروسیس تکیا سی، کل انشاءاللہ تساں کی اس نا کنکریٹ پروسیس جیہڑا میں دساں۔ باقی ادھروں تساں تکن لگے ہونے کہ پانی جیہڑا ہے او، اے قبرستان بالکل سٹارٹنگ ہی سی، لیکن اتھا تک پانی آئی گیا، اور اس قبرستان نے دوسری سائیڈ بھی پانی جیہڑا بالکل بن نے کول پہنچی گیا۔ اور جس طرح کہ کل نے ولاگ وچ میں تساں دسیا سی کہ کافی جگہ پروں پانی جیہڑا نا او بن کی کراس کری گیا، دوسری سائیڈ لا گیا۔ اس بن نے توڑو توڑ جتنی روڈ ہے نا، اس سارے نے بیس وچوں جیہڑا پانی ہے نا، او ہن کراس کری کے پہنچی گیا آبادی نے اندر۔ اے سامنے تساں تکن لگے ہو، ایک بزرگ ہن اور پانیاں نے اندر ہن او گئے وے، اور اس جگہ پر نا ایک چھپر بنتے آ سی، اور او جیہڑا چھپر ہے نا، او سارا ڈبی گیا ہوا ہے، اور اتھوں ہن اس نا جیہڑا سامان ہے نا چھپر نا، او سارا کڈن لگے ہوئے نا۔ اجے پانی کافی زیادہ اس جگہ پر آیا ہوا ہے، اور پھر بھی جیہڑے اس نے اندر بانس وغیرہ لگے سن نا، تکنے نو پے، اے بانس، اے شاپر وغیرہ اے چکیا نے۔ ہن او ایک بڑا فلیکس جا اتھا پیا ہوا ہے، یا پینا فلیکس ہونا ہوا ہے، او چکن لگے ہوئے نے، او تک ہن پانیاں نے وچ گئے ہوئے نے۔ بڑا رسک انہاں لیا ہوا ہے۔ اور اے پانی تکو ارلے پاسے وی کتنا زیادہ ہے، اور ادھر سارا توڑو توڑ پانی تکو ساں۔ اے ساری سائیڈ پر پانی ہے، کافی زیادہ پانی ہے ادھر۔ اے تکنے پے او۔ لیکن اے سارا سامان جیڑا نا اپنا اتھوں باہر کڈن لگے، کیا پتہ اس سائیڈ پر انہاں چھپر بنانا ہوئے شاید۔ اے وی اتھے اک بھائی ہور سن، منجھاں چارنے پے سن، میں انہاں کی پچھیا ہوا، میں آکھیا، "بزرگ کیا کرنے پے؟" تے انہاں دسیا جی کہ انہاں نا چھپر جیڑا نا او ڈبی گیا سی، تے اے اس نے سامان جیڑا نا اس نا جیڑا بچی گیا ہوا ہے چھپر نے وچوں، او باہر کڈن لگے نے۔ تکنے پے او رسے شسے وی ہین، او اک ادھر چیئر پئی وی ہے، اے تکو۔ اے چیئر ہے، اے قالیناں سن تھلے ڈڑیاں، اے تکو، اے قالیناں، اے پھٹے وغیرہ، رسے وغیرہ، اک قالین نا پیس ہے پیا ہوا ہے۔ او تکو ہن کتنی مشکل نال اس جگہ پر انہاں جیڑا سامان ہے، ہن کیا پتہ ہور کیا کیا چیزاں سن جیڑیاں وچ ڈبیاں۔ فیر وی جیڑا اجے لگے ہن سٹل اور کڈن لگے ہوئے سامان وچوں۔ اے بالکل جیڑی چھوٹی مسجد ہے نا، اس نے کول ہی اس جگہ پر چھپر بنتے سی۔ ادھر تکو پانی۔ اجے وی چیزاں جیڑیاں وچ پھسیاں نے، انہاں کی چھکن لگے ہوئے نے۔ اجے جیڑا نا چیزاں نکلیاں نہیں پیاں، یا کیا پتہ کوئی کھٹاں شٹاں وی ہن وچ یا کیا سی۔ اے تکو۔ اور اے وی کلے نے۔ می ہن ترنے نی جاچ کونی، نہیں تاں میں آپو آئی جاواں۔ تساں کلے لگے ہوئے، میں اتھوں تکیا ہوا، میں کہیا کہ کتنی مشکل وچ پھسے ہوئے نے۔ اے پہلے نہیں اے تکیا جس لے پانی کول سی۔ صحیح گل ہے۔ اوہو۔ اگلے سال اتھا پانی تھوڑا تھوڑا آیا سی۔ ہاں۔ آن کے مڑی گیا سی۔ صحیح ہے۔ تے ترے چار دن کھلتا رہیا پانی۔ ہاں۔ کوئی نہیں چڑھیا۔ ٹھیک ہے۔ میں ایسا نہیں چڑھن لگا۔ ٹھیک ہے۔ جیڑی کل بارش ہوئی ہے نا۔ کل بارشاں نال زیادہ ہویا نا۔ یہ پانی زیادہ بارشاں نال۔ صحیح گل ہے نا، پانی۔ بارش نہ ہونی ہے تو پھر کھلی جاتی۔ یہی گل ہے۔ نہیں، پانی اجے وی ہور وی اچھنا پیا، کیونکہ اس واری اس کی فل کرسن نا۔ پانی ادھر وی سیلاب آیا نا، ادھر پانی بہت زیادہ ہویا، اس وجہ تو ادھر پانی کڈنے ہی کونی پیا، جمع کرنے پے پانی۔ اے اجے وی پانی اے اپر تک جاسی اے۔ نہ، نہ، اے جھوٹ ہے، کوئی دروازے نہیں کھولے، اے جھوٹ ہے۔ بالکل دروازے نہیں کھولے اجے، بس او نارمل پانی جانا، کیونکہ او ادھروں دروازے کھولی کے تے پانی کدھر کھڑا نا، او ادھر اگے کراچی تک سیلاب آیا ہے۔ اے تساں کی کسے غلط بایا نا، تاں تساں وی اس بندے نی گلا پہ یقین کیتا، تاں تکو نا اج ٹینشن ہی پئی گئے ہن۔ چلو، اللہ پاک رحم کرن، اللہ پاک کرم کرن، تاں تساں خیریت نال جیڑا ہے، اے جیڑا ہے سامان کوئی آسانی نال نکلنا تاں ٹھیک ہے، نہیں تاں چھوڑی دیو باقی جیڑا سی۔ آ نا، او شاپر تے آئی گیا، اے بانس تاں کافی سارے آئی گئے نے ادھر وی۔ چلو، ہن جیڑے رہنے پے، اجے کافی بانس رہنے پے ادھر۔ ٹھیک ہے، اللہ نے حوالے پھر۔ ہاں، خیریت نال چلو مکاؤ ساں اپنا کم۔ ٹھیک، اللہ نے حوالے۔ میں اکثر ولاگ چ اے چیز آخنا ہونا کہ کدے وی جیڑی غلط انفارمیشن ہے نا، او نہیں تساں کی دینی چاہینی، اسپیشلی سوشل میڈیا پر جیڑی ہے نا، او نہیں دینی چاہینی۔ اس نی وجہ تو جیڑا میں کتنے زیادہ پرابلم ہونے ن، صرف ایک غلط انفارمیشن دینے نی وجہ تو۔ تے میں سے تساں سنیاں ن انکل ہوراں نیاں گلاں، انہاں وی آخیا کہ مکی کسا بندے بایا کہ جی دروازے کھولی چھوڑن، اساں تکیا ہوئے کہ دروازے کھولی چھوڑن، تے اس وجہ تو مکی اے سی کہ ہوئی سکنا کہ پانی ہن ادھر آؤٹ ہوئی جاسی، اور جیڑا لاسٹ ایئر وی پانی آیا سی تے اتھا توڑ تک نہیں سی گیا۔ لیکن ایہہ گل ہونی ہے کہ جیڑی غلط انفارمیشن ہونی ہے، او دوئے بندے کی نقصان دینی ہے۔ اے جس لے کوئی بھی غلط انفارمیشن شیئر ہونی ہے نا، اس لے بندے کی پتہ نہیں ہونا کہ اس غلط انفارمیشن نا کتنا نقصان ہوسی۔ اگلے بندے کی۔ ہن اسے طرح دریائے جہلم نے کنارے جڑے آباد لوگ ہن، او بندے وی جڑے ہن، اسے غلط انفارمیشن نی وجہ تو کل کافی زیادہ ویڈیو کچھ وائرل ہوئیاں کہ جی پانی جڑا وے آئی رہیا وے، دریائے جہلم نے دروازے کھولی چھوڑے نے، ادھروں دریائے جہلم نے اندر پانی آئی رہیا وے اور منگلا ڈیم نے دروازے کھولی چھوڑے نے۔ اے وی تاں کوئی ایک بہت غلط انفارمیشن سی اور اس نی وجہ تو وی کافی زیادہ پرابلم ہوئے، بلکہ کچھ جڑے ایسے نے جنہاں سوشل میڈیا پر اے چیزاں پھیلائیاں، انہاں نے خلاف جڑا وے او کوئی کیس وی ہوئے نے۔ تے او چیز ہے کہ کدیں وی جڑی انفارمیشن ہے، او تساں اتھینٹک انفارمیشن دیو، بلکہ کوشش کرو کہ اگر تساں کول اوریجنل خبر ہے تاں تساں شیئر کرو، ویسے جڑی فیک نیوز ہے نا، اس کی کدیں وی شیئر نہیں کرنا چاہیے۔ یا تک ہن کتنا زیادہ مشکل ہے، او کیڑی جگہ تو سامان سارا کڈنے پے، ٹھیک ہے۔ اور اگر انہاں کی اس چیزا نا پتہ ہونا کہ اے پانی جڑا وے، اے جے مزید اگے جاسی یا کسے جس بندے انہاں کی بایا کہ جی دروازے کھولی چھوڑے، اگر اے خبر انہاں تک نہ اچھنی تے اے ٹیمے نال اتھوں سارا بندوبست کری لینے۔ جی جناب، اے سی اج نا ولاگ۔ سب تو پہلے تساں کی رٹھوعہ ہریام برج ٹاپ آلی سائیڈ نی اپڈیٹ دتی ہے، اور پھر تساں کی جناب پانی نی اپڈیٹ وی دتی ہے۔ تے آخر وچ پھر اگین میں اوہے میسج کرساں کہ پلیز، پلیز کوئی وی اس طرح نی غلط انفارمیشن جڑی ہے او وائرل نہ کرے کرو، اس کی شیئر نہ کرے کرو۔ اگر تساں تکی وی لینے، اس کی اوائڈ کرے کرو جب تک اس نا اے نہ پتہ چلے کہ واقعی اے اوریجنل ہے یا نہیں۔ اس نی وجہ تو کئیاں بندیاں کی جڑا نقصان ہونا وے۔ اور ایک مثال جڑی ہے تساں نے سامنے اج اتفاقاً جڑا وے او تساں کی دسی ہے کہ انکل ہور سن، انہاں گاواں نا ایک چھوٹا جہا ڈیرہ بنایا سی اور اتھا گاواں شاواں بننے سن اور سارا جناب ظاہر ہے انہاں اندر کھٹاں شٹاں رکھیاں سن، پکھا شکھا اور سارا سسٹم سی انہاں اتھا لایا، سولر وی رکھے سی آنے۔ تے او ساریاں چیزاں جڑیاں نا او ڈبی گیاں، کیاں کہ کل کسا بندے انہاں کی بایا کہ جی ادھروں دروازے کھولی چھوڑے، کیاں کہ پانی بہت زیادہ ہے۔ تے لاسٹ تساں کی پتہ نا 2-3 سال تک پانی آیا ہی کونی نا اس لیول پر۔ تے او اس غلط فہمی چ رہے کہ دروازے کھولی چھوڑے تے پانی ہن ادھر لا جاسی تے اپ نہیں ہون لگا۔ لیکن آنے جسلے صبح اتھا آیا تے اگے ساری صورتحال ہی ہور سی۔ تے ہن او تساں اپنے اکھیاں تکیا نا کہ او کس طرح اتنے وچ وقت وچ لگے ہوئے نے اور کوئی وی انہاں نی ہیلپ واسطے وی نہیں اتھے موجود اس لے بندہ۔ تے کس طرح او سامان سارا کڈی کے تے واپس آنے، کیاں کہ جس بندے لایا ہونا اس بندے کی بہتر پتہ ہونا، دوئے بندے کی تے نہیں سمجھ ہونی کہ اس نا کیا سسٹم ہے اور کیا طریقہ کار ہے۔ تے لہذا اے سی اج نی ایک عاجزانہ جی ریکویسٹ، جتنے وی بندے تکن لگے، جڑے بندے سوشل میڈیا یوز کرنے، تے اسے نال اج نے ولاگ چوں اجازت۔ انشاءاللہ نیکسٹ اپڈیٹ جڑی ہوسی، او تساں نال سب تو پہلے شیئر کرساں۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔